ئاجىشىپ كەلسۇن ئاماقما. باشتا بولالمايتتى، چوت كۆزەمگە سىغمايتتى ئاشۇ ئادەملەر. ھاي، نەدىكى تايىنى يوق گەپنى بەينى قىلىسكەنسىز. سىزنىڭ كۆزىڭىزگە مەن سىغسام بوتۇڭ. ئىككى بالا بولغاندا ئاجاشتامتىمىز ئۇ بالىلارنى. ھېچنېمە بولمايتتى ئىككى بالا بولسا. بىنى ئاشۇلا باقاتتى، بىنى بىز باقاتتىمىز. ئاينۇرنى چوت خوتۇن قاتارىدا كۆرمەيتتى. ئاشۇ مەدىكانىڭ ئورنىدا كۆيتتى. توختىماي ئۇيتا تىللايتتى دەيتتى. يا خەجىسكە بەرمەيتتى، يا بىر كىيىم-كېچىككە ئۇز بەرمەيتتىكەن بالىنىڭكى. ھاي، نېمە ئىش قىلىپ بەرسە ئۇتاڭ؟ نېمە ئىش قىلىپ بەرسە ئۇتاڭ؟ تاۋا كۆپىنى ساپقاپ، يەلپۈپ قاپ باقسا بولامتا؟ ھاي، تۇرمۇش دېگەندە ئەر-ئايال ئايدا تەڭ جاپا تارتىدىغان گەپ. ھاي، سىلەر ئانىسى بولغاندىكىن، بالام، تولا يامانلاپ كەلمەي، ئىيىڭىزنىڭ ئۆيىدە ئولتۇرۇڭ، ئىككى بالىڭىزنى بېقىڭ دېسەڭ بولمامتا؟ نەچچە قېتىم دېدىم. ئۆتۈپ قوي ئۇنى سىلىما. شۇڭا ئايدا كۆزگە ئىلمايتتى ھېلىقى بىزنىڭ بالىنى. ھازىر نېمە بولاپتۇ ئەمدى؟ يامانلاپ كەلسە ئەمدى ئاجاشتۇرۇپ ئولتۇرغۇزامتىمىز ما ئۆيدە؟ ئاجىشىپ كەتسۇن. ھاي، ما قىز بالا دېگەن بۇراق گۆشنىڭ ئورنىدا. مانا يامانلىتىپ ئولتۇرغۇزساق بولمايتتى. بۇراق گۆشنىڭ ئورنىدا دەپ ئوبدانلاپ قويسىمۇ بولاپتىغۇ، ئەمىسە دەپ ئولتۇرساق بوپتىكەن بەس. ھاي، ئوبدانلاپ قويغان بولسا چاۋاك ئىككى قولدىن چىقاتتى. نېمە بولدى؟ مانا سەۋەبىنى سورىساق بوپتۇ. ھاي، قېنى بالام سىز؟ ئۇ سىزنىڭ گېپىڭىزنى تىڭشاپ ئولتۇرساق، ئەدەڭ سىز ئاقنى قارا قاتقان ئادەمسىز. مەن بىلەتمەن سىزنى. ئولتۇرۇڭا بالام. ھاي، نېمە گەپ بولدى بۇ؟ ئىيە بىلەن سوقۇشۇپ يامانلاپ كېتىپتۇ دەيتتى بالام. شۇ ئەتىگەندە تاماق ئەتمىدىڭ، ئىشتىن كېلىشىمگە تاماق ئەتمىدىڭ دەپ شۇ ھاللا قىلىشىپ قالدۇق. ھە، ماندا گەپ بالام، ما تۇرمۇش رىتىمى ئالدىراش بولاپ كەتتى. ھازىر ھەممىمىز ئالدىراش. ئەمما ئۆيىڭىز مۇنداق ئىشقا ماڭا چاغدا ئەتىگەن تامىقىنى ئېتىپ بەرسىڭىز. ئەر كىشى بىر كۈن جاپا تارتىپ ئىشلەيدىغان گەپ، ھېرىپ چارچاپ كەلگەن چېغىسىدا بىر ئىسسىق بىر قاچا ئاشنى ئالدىدا قويسىڭىز، ئانشادىن بىر خوتۇنلۇق مەسئۇلىيىتىڭىزنى ئادا قىلغان بولىسىز. ئۇ تاماقنى ئېتىپ بەرمىسىڭىز، تاماق ئەتمىدىڭ دەپ ئاچچىقلىسا مەگە يامانلاپ كەلسىڭىز، ما ئانىڭىز ئاجىشىپ كەتسۇ دەيتتى. ئىككى بالىنى قانداق ئەتمىسە بالا؟ ئەتىگەنچە كەتسە ئۆيدە، كەچتە پەيدا بولمىسا، داۋاملىق ئوينىغىلى ماڭسا، ئاجىشىپ كېتىدۇ دېدىم مەن ئەڭ ياخشىسى. ھاي بالام، ئۇ ئاجىشىپ كېتىدۇ دەپ بۇ تۇرمۇش دېگەننى ئويۇن قاتارىدا كۆرسەك بولمايدۇ، بۇ ئويۇن ئەمەس. ما تۇرمۇش ھەممىمىزگە ئاسان ئەمەس بالام. ئۆيىڭىزما بىر يەرگە بېرىپ ئوينىمايدۇ. قانداق قىلسام مۇشۇ خوتۇن بالىلىرىمنى ئوبدان باقاتمەنكە، ياخشى تۇرمۇشقا ئېرىشتۈرۈتمەنكە، قانداق قىلسام جىق پۇل تاپاتمەنكە دەپ كېچە-كۈندۈز ئىشلەيدۇ. ئەر كىشى بولماقمۇ ئاسان ئەمەس. ما ئەر كىشىنىڭ بېسىمى ئېشىپ كەتتى. بىر ئۆينىڭ پۈتۈن ئاشۇ غېمى ئەر كىشىنىڭ گەدىنىگە يۈكلەنگەن بوپتىكەن بالام. سىزمۇ مۇنداق بىللە قانداق نېمە دەردىڭىز بار، ھاردىڭىزمۇ، چارچىدىڭىزمۇ دەپ مۇنداق سورىسىڭىز. خاستا ئانداق قىلدى، مۇنداق قىلدى دەپ بۇ يامانلاپ كېلىۋەرسىڭىز دوكۇلداپ بولمايدۇ بالام بۇ ئىش. مەدە ما ئانىڭىز ئاجىشىپ كەتسۇن، ئاجىشىپ كەتسۇن دەيدۇ، ما ئانىڭىزنىڭ كەينىگە كىيسىڭىز، ئىككى بالىنى يېتىم قىلىسىز. ھە، ئەتىگۈن ئىيىڭىزدەك ئادەم تېپىلمايدۇ. دادىڭىزدەك ئادەملەرنى ياراتمايسىز، شۇنىڭ بىلەن تۇل قاتقاچ چىقىدۇ بالام. ما كۆزىمىز مىدىرلاپ تۇرغان چاغدا، ئەمما تۇرمۇشۇڭلارنى جايىدا تۇتۇپ، بىر بەختلىك ئائىلەڭلارنى قەدىرلەپ ئۆتۈڭلار بالام. مۇنداق قىلسىڭىز بولمايدۇ. ما قىزنى بۇزغان ئانىسى، چاقىنى بۇزغان تانىسى دەپ، بىر قىز بالا دېگەن گەپ بالام. بىزمۇ مۇنداق نى جاپالىق كۈنلەرنى باشتىن كەچۈرۈپ مۇشۇ دەمگە ئۇلاشتۇق. تۇرمۇش دېگەندە ئەمدى قاچا-قۇچىمۇ بىرسى-بىرسىگە تېگىدۇ. ئېغىر يولۇڭ بالام. ئەمدى سىز بىر ئايال كىشى بولغاندىكىن ئېرىڭىزنىڭ كىيىم-كېچەكلىرىنى ۋاقتىدا يۇيۇپ بېرىڭ. ئاش-تامىقىنى جايىدا ئېتىپ بېرىڭ. ئۆينى رەتلىك تۇتۇڭ دەپ مۇنداق تەربىيە قىلماي، دوكۇلداپ ئىككى كۈندە بىر قېتىم يامانلاپ كەلگىن دەپ مۇنداق ئۆگەتسەك بولامتا؟ ئانا دەپ ئۆگەتمىدىم. مەنمۇ سۆزلەگلىك، بىز بېسىپ بەرگىلى تۇرغانسى يا كىيىۋالغانما يوغان چىچىپ قالغىلى تۇردى. ھە، قانداق سۆزلەۋاتقانلىقىڭىزنى بىلەتمەن مەن سىزنىڭكى. مەن ئوبدان بىلگەچكە دېيتمەن ما گەپنى. مۇنداق ئانا دېگەن مۇنداق ئانىغا خاس مۇنداق بالىلارغا مۇنداق بىر ياخشى يامان ئىشنى كۆرسىتىپ ئوبدان تەربىيە قىلساق ئوتاڭ. ئەسكىسى سەن، ئەسكىسى. ئەسكىسى مەن، ھە. ئەينى ۋاقتىدا بەرمەيلى، بەرمەيلى دېسەم، ئۆزى بىلى، بىلى دەپ بەرگەن ئەينا. قىز بالا دېگەندە ئەمدى خەق ئالاي دېسە بەرمىسەك بولمايدۇ. ئۆزىنىڭ تەگكۈسى كەلدى، ئۆزى گەپلىشىپ، مۇشۇنىڭغا تەگسەم بوپتۇ دېسە، بەرمەي قانداق قىلدىڭ ئۇنى؟ ئاي، بىتمىز ئانداق. ئىككى بالا بولغان چاغدا ئۇنى ئاجراشتۇرغىلى بولمايدۇ. چاۋاك ئىككى قولدىن چىقىدۇ. شۇڭا بالام ماۋۇ يامانلاپ كېتىپتۇ دەيدۇ ساي. مەندە يامانلاپ كەلدىم دەپ ئولتۇرسىڭىز، ما كېچە ئۇزۇن بولسا چۈش كۆپ بوپتۇ بالام. ئۆيىڭىزگىمۇ ئاسان ئەمەس. ئاتا-ئانىسى ياشىنىپ قالدى، باقمىسا بولمايدۇ. بالىلىرىنىڭكى غېمىنى يېمىسە بولمايدۇ، سىزنىڭ غېمىڭىزنى يېمىسە بولمايدۇ. سىز مانا شۇ كىيىمنى قوچاقتا كىيىپ، مانا شۇ گىرىمنى قىلىپ، كۈندە ئەينەكنىڭ ئالدىدىن قوپماي ئولتۇرۇۋالسىڭىز بولمايدۇ. ئەمما ئۆي دېگەندە، تۇرمۇشنىڭ ئىشىنى تەڭ يۈكىنى كۆتەرشىپ بېرىڭ. ئۆيىڭىزنىڭ يۈكىنى يەڭگىللىتىڭ. بالىلارغا مۇنداق بىر تاپشۇرۇقىنى ئىشلەتىپ تۈگىزىپ، بالىنىڭ ئوقۇشىغا كۆڭۈل بۆلۈپ، ئەر-ئايال ئوخشاش ئىشلىسەك بوپتۇ. ئۇنى قىلىڭ دېسە ئىشلىيەلمەيتتىم دەيسىكەن، بۇنى قىلىڭ دېسە ئىشلىيەلمەيتتىم دەيسىكەن. ھازىر ئەر-ئايال ئوخشاش ئىشلەيدۇ. بولمىسا ئىقتىسادتا كەينىدە قالىدىغان گەپ. شۇڭا مانىڭغا سىز يوقالغان گەپلەرنى قىلىپ ئولتۇرماي، دەرھال ئېرىڭىزنىڭ ئۆيىگە كېتىڭ. مايدا قىلىڭ، مەدە ئولتۇرۇۋەرسىڭىز، بالام، ئوبدان بولمايدۇ. ئۇ توي قىلماق ئاسان ئەمەس. بۇنى ئۇيان قاتارىغا كۆرسىتىپ، مۇنداق قىلساق بولمايدۇ. ما ئېرىڭىزنىڭ ئۆيىگە ھازىر ماڭ، بالام. مۇنداق قىلىڭ، ماۋۇ بىزنىڭكى رازاق بوۋاي زەپەيلىك مېغىزلار قىيامى. ھە، مانا ئېلىڭ، مانا ئابدۇخېلىلغا، ئېرىڭىزگە ئاغاچ بېرىڭ، ئەتىگەن كەچتە يېسۇن. بالا شۇ چارچايتۇ، ئەمدى ھارىتۇ، ئومۇمىي بەدەننى قۇۋۋەتلەيتۇ ماۋۇ. مانا سىز ئىچىڭ، بالام. ماۋۇ خانىم قىزلىنىڭكى قان قۇۋۋەت ئىچىملىكى، قان تولۇقلايتۇ. مانا ئاۋۇ تېلېفوندا تولا ئويناشتىكەن ھازىرقى بالىلار، ماۋۇ كۆزىڭىزگە تاقىۋالسىڭىز، ئىزدىلنىڭ كۆز ئاسراش ئەينىسى. كۆزنىڭ بېسىمىنى يەڭگىللىتىدۇ. تېلېفوننىڭ، كومپيۇتېرنىڭ نۇرىنى توسىدۇ. ئۇ كىچىك ئىشلارنى سوقۇشۇپ، مەگە كېلىپ ئولتۇرماي، بالام. ماۋۇ خوتۇننىڭ ئابدىنى ئېرىنى باقىدۇ. ياخشى دېھقان يېرىنى باقىدۇ دەيدۇ. ما ئەر كىشى دېگەنگە كۆيەنسەك، ئانشەدىن بوتۇ. ما ئائىلىڭىز مۇھەببەتلىك بوتۇ. بالىلىرىڭىز مېھرى-مۇھەببەتكە تويۇنۇپ چوڭ بوتۇ. ما ئانىڭىزنىڭ كەينىگە كېلىپ، دوكۇلداپ كۈندە يامانلاپ كەلمەڭ. قاپىڭا، ماڭا بەمىڭىزنى ئېلىپ، ئېرىڭىزنىڭ ئۆيىگە بېرىڭ، قاپىڭا. ما كۆڭلىمىزنى بىر خاتىرجەم قىلىڭ، بالام، ماڭا. ھە، ماڭا. ماڭا. ما سىلىمۇ مۇنداق بىر كاللاڭدىن كەتمىگەندىكىن، ما قېرىغان چاغدا ئۇ بالىنى كۈندە تۇرمۇشىغا ئارىلىشىۋالمايلى. ئۇ ئىككى بالىسى بولاپ بولدى ئۇنىڭكى. ئۇ تۇرمۇشىغا ئارىلىشىۋېلىۋەرسەك، ئەتىگۈن ئىككى بالىنى يېتىم قىلىدىغان ئىش چىقىدۇ. قىزىمىز بەختسىز بولاپ قالىدىغان ئىش چىقىدۇ. گەپ قىلمىسا، غوتۇ-غوتۇڭ، غوتۇ-غوتۇڭ قىلىپ، ئاشۇ سىلەر ئاشۇ ئۆگىتىسىلەر بالىلارغا. ئاينداق قىللا يولغا سەپ قويلا ئاپتان. ئۆزى كەلگەن ياياي، ئۆزى كەتكەن ياياي دەپ ماڭدى مېنە. ھە، ئۇنى ئۇماپتۇ، تىللىماپتۇ ئاينا. ئۇ تاماق ئېتىپ بەرمىدىڭىز دەپ ئاچچىقلىسا، دوكۇلداپ مەگە كەلسە، ئولتۇرغۇزۇۋالغۇلامتۇ ئۇنى. ماڭغىنە سەن ئۆيگە كېلىپ، ماڭا كىيىمىنى كىيسۇن. ئۆيگە بارسۇن ئەمدى ماڭا. قىز بالىغا بىر تەربىيە قىلساق ئوتۇ، ماڭىلا.